ڀليڪار ٿا چئون ناظرين اوهان کي دل جي گهراين سان پروگرام گيت خوشي جا ڄڱڻ تي ۽ اڄ اسان جي ڊائريڪٽر صاحب جي برٿ ڊي جو ڏينهن آهي ۽ الله سائين انهن کي اڃا وڌيڪ ڪاميابي ڏي اڃا وڏي حياتي ڏي انهن کي ڇو جو چوندا آهن ته جيڪو هدايتڪار هوندو آهي اهو وڏا هڪڙي وڏي رکندو آهي سوچ رکندو آهي ۽ توهان يقين ڪيو جڏهن اسان سهرا ٺاهڻ وياسين شروع شروع ۾ پهريان جڏهن سهرا رڪارڊ ٿيا هئا فرسٽ ٽائيم تڏهن معنيٰ پوري اسان جي ٻه ٽي وينون هيون اهي پوريون معنيٰ عورتن جون ڀريل هيون ۽ ان ۾ دولاري به هيا هر رنگ هيو ايڪو سائونڊ به هيو اسان سڀ ڪجهه کڻي وياسين اهي سڄيون ڪوششون ڪاوشون معنيٰ اسان ڊائريڪٽر صاحب جون هيون ۽ ان وقت انهن تمام گهڻي محنت ڪئي هئي ۽ اڃا تائين محنت ڪندا ٿا اچن هي سڀ جيڪي پروگرام آهن اهي انهن جي معنيٰ نظر جي هيٺ آهن. ۽ مرڪ مان توهان کي هڪڙي ڳالهه ٻڌائيندو هلان جيئن توهان ڳالهه ڪئي ته اسان جا جيڪي به ٽرپس يا جيڪي اسٽڊي ٽرپس يا ٽوئرس وغيره ٿيندا آهن انهن به معنيٰ ائين لڳندو آهي ڄڻ اسان جي اسٽڊي ٽرپ نه ڄڻ اسان وڏو هڪڙو خوشيء جو هڪڙو قافلو آهي بلڪل جيڪو اسان اتي اهي سيليبريٽ ڪرڻ پيا وڃون پوء اتي اسان سان دولهه به هوندا آهن اسان سان اڇا ڊائريڪٽر ٿيڻ وڏو مسئلو اٿو مان ڏٺو آهي نه مان هڪ ٻه پنهنجا سانگ ائين مان شوقيه ٿورو ڳايو پر اهي مان جڏهن معنيٰ شوٽ تي ويم ته مان منهنجو صفا مٿو ئي ڦري ويو منهنجو هيترين شين کي مينيج ڪرڻو پوندو آهي يعني اسان هاڻي جڏهن اتي وياسين سيرن جي لاء ته اسان کي ته خبر نه پئي پئي اسان ته اهو پيا سوچيون اسان کي ڪير وٺي پيو وڃي پر جنهن جي مٿان ذميداري هئي ان کي ننڍي ننڍي شين جو به خيال رکڻو پيو پئي ڪنهن مائي جي سڳي گم ٿي وئي آهي اها به بابا ڊائريڪٽر کي چو هن کي چوي هن کي چوي يعني هر شي ننڍيون ننڍيون شيون ماني جو خيال پاڻي جو خيال چانهه جو خيال هر شي جو معنيٰ خيال رکڻو پيو پئي ۽ معنيٰ ائين پيو سمجهون اسان ته معنيٰ اسان ڪا اصل ۾ شادي ڪرڻ ويا آهيون اڇا ٻيو جنهن کڻي ويا آهيون. جي جي مرڪ توهان جون ڳالهيون سڀ صحيح آهن پر هڪڙي ڳالهه تي مون کي ٿورو اختلاف ٿيندو آهي ته هاڻي خوشيء جو موقعو ته آهي پر جيئن توهان چيو ته هاڻي سڳي وسري وئي ته هاڻي مايون پنهنجا ٻار به وساري اينديون آهن وري ها گهٽ ۾ گهٽ ائين ته نه کپي نه موبائل وساري اينديون آهن پنهنجا ننڍڙا ٻار وساري اينديون آهن ڀلا ايڏي به ته خوشي نه ڪرڻ کپي نه خوشيء جي به هڪڙي پنهنجي لمٽ هجي ته اهو مان ادين کي سجيسٽ ڪندم ته مهرباني ڪري خوشيون ڪيو پر پنهنجا ننڍڙا ٻار ته سنڀاليو گهٽ ۾ گهٽ ايترو ته ٿورو هجڻ کپي نه. صحيح سيرا تمام گهڻي محنت سان ٺهيا پهريان سيٽ لڳي پيو پوء وري اسان جيڪو آهي سو ٿورو گهڻو ميڪ اپ ڪيون پيا پر معنيٰ اسان جي ڊائريڪٽر معنيٰ ويهي ئي نه پيو نه بابا جلدي ميڪ اپ ڪري وٺو بابا جلدي سيٽ تي اچو هيئن ڪيو هونئن ڪيو سائونڊ ۾ سيرو فڪس ڪري هي بابا پلي ڪرڻو آهي مرتضيٰ صاحب جي ڪم ۾ نبيرو آهي هي شي هتان کڻي آ هي شي هتان کڻي آ يقين ڪيو ايڏي محنت ايڏي جدوجهد ان کان پوء ڏسو اڄ انهن جي محنت رنگ لائي پئي ۽ سيرو جيڪي جيڪي به سيرا رڪارڊ ٿيا آهن سڀ اهي ماڻهن کي وڻن ٿا ڏسندڙن کي وڻن ٿا بلڪل بلڪل ۽ هاڻي توهان سائين ڇا ٿا ٻڌايو؟ هينئر ادي شازيا جي ننڍڙي کي مان هي گانو ڊيڊيڪيٽ نورالامين کي ها ننڍڙي کي هو مورڙي لالا مورڙي لالا لڳو من مارن سين هو مورڙي لالا مورڙي لالا لڳو من مارن بني ترهن وچ ۾ الا بني ترهن وچ ۾ الا ڪونجن جي قطارڙي مورڙي الا لا مورڙي الا لا لڳو من مارن سين هي مورڙي الا لا مورڙي الا لا لڳو من مارن سين. پينگهي مليم پٽڙا لا پينگهي مليم پٽڙا لا ماکي مليم کيرڙي مورڙي الا لا مورڙي الا لا لڳو من مارن سين هو مورڙي الا لا مورڙي الا لا لڳو من مارن سين. واھ واھ ماشاءالله ماشاءالله ڏسو لوڪ گيت ڪيڏا پيارا آهن ۽ ادا توهان کي سڀ ياد آهن. ٿورا گهڻا ياد آهن ڇو ته ننڍي لاء وٺي ٻڌندا اچون پيا اهي ئي سهرا جيڪي مائن کي اهي ئي ايندا آهن اسان جي ڳوٺ ۾ اتي اتي اهي ئي سهرا آهن پر هاڻي ان کي هڪڙي انداز ۾ ڳائڻ جو هڪڙو پنهنجو نرالو انداز ٿئي پيو ڍنگ. هلو اسلام عليڪم. وعليڪم السلام. جي ڪير پيا ڳالهايو ڪهڙي شهر کان. جي مان ٽنڊو آدم کان اسان جو ڳوٺ آهي تيل ماکوڻي مان اتي کان سعودن ماکوڻي توهان سان مخاطب آهيان. جي جي ڀليڪار چئون ٿا اوهان کي. مهرباني اوهان جي مهرباني ڪيئن آهيو ادي ٺيڪ ٺاڪ آهيو. مان بلڪل ٺيڪ آهيان توهان جي سامهون آهيان ڇا چوڻ چاهيندو. ادي مون کي فوزيا سومرو جي آواز ۾ ڪو سهرو ٻڌرائي ڇڏجو ۽ ڪجهه دوست آهن جن کي مان ياد ڪرڻ چاهيندس. جي جي نالا وٺي وڃو. ها ايف ايم نائنٽي ون جو آر جي گل شير بروهي ۽ ڊاڪٽر امير بن امير مون سان گڏ پروگرام کي ٻڌي رهيا آهن. وڏي مهرباني وڏي مهرباني قرب اوهان جا توهان پروگرام ۾ شامل ٿيو ۽ ڏسو هي پيار جا ميسيج آهن هڪ ٻئي کي ماڻهو ڏي ٿو ڪي پري آهن ته انهن کي ياد ڪري ٿو ۽ هي اهڙا پروگرام آهن جنهن ۾ اسان جا جيڪي پري پري مٽ مائٽ آهن يا اسان جا پيارا آهن انهن کي اسان ياد ڪري سگهون ٿا انهن جا نالا وٺي سگهون ٿا هڪ دفعو وري انهن کي معنيٰ دل جي گهراين سان پيار ڀريو سڏ ڏئي سگهون ٿا. هي هڪڙو هڪ ٻئي کي سڏڻ جو هڪڙو پليٽ فارم آهي ۽ ياد ڪرڻ جو منچ آهي. بلڪل بلڪل محبتن جو منچ آهي. هلو اسلام عليڪم. وعليڪم السلام ادي ڇا حال آ. مان بلڪل ٺيڪ آهيان ڪير پيو ڳالهايو ڪهڙي شهر کان. آئون خيرپور پيا مان سيوهڻ کان پئي ڳالهايان منهنجو نالو ريما آ. ڀليڪار ٿا چئون توهان کي ڪيئن آهيو خوش آهيو ٺيڪ ٺاڪ. جي توهان ٻڌايو کيلو پيا. مان بلڪل ٺيڪ آهيان توهان جي سامهون آهيان ڇا چوڻ چاهيندو. مون کي توهان گانو هڪڙو ٻڌرايو. الائي ڪهڙو. مون کي گانو ٻڌرايو چمن نرالي جو منهنجو فيورٽ سونگ آ. هي ادي سيرن جو پروگرام آهي توهان کي سيرو ٻڌرايون ٿا. هل ٺيڪ آ مور ٿو ٽلي. مور ٿو ٽلي ٺيڪ آ ٺيڪ آ توهان جي هاڻي جو هاڻي فرمائش پوري ٿا ڪيون. مهرباني قرب اوهان جا توهان پروگرام ۾ شامل ٿيو ادا اهو ٿورو اسان کي جهونگاري ٻڌايو. ها ها بلڪل ادي بلڪل بلڪل ادي فرمائش ڪئي آ اسان ضرور ٻڌائينداسين. مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي توتي چاچن جي ڪلي توتي مامن جي ڪلي او راڻا راڻا مور ڀلي ٿو ٽلي گجر جو مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي. دوري گهڙائي ۾ سو ڏيڙي الهه لڳ راڻا دوري گهڙائي ۾ سو ڏيڙي الهه لڳ راڻا راڻا تو مان راج ٿيندا راڻا تو مان لک ٿيندا راڻا تو مان راج ٿيندا راڻا تو مان لک ٿيندا توتي چاچن جي ڪلهي توتي مامن جي ڪلهي او راڻا راڻا مور ڀلي ٿو ٽلي گجر جو مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي. واه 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 ماشاءالله ماشاءالله. نت نت گڙائي ۾ ٿو ڏيڙي الهه لڳ راڻا نت گڙائي ۾ ٿو ڏيڙي الهه لڳ راڻا راڻا تو مان راج ٿيندا راڻا تو مان لک ٿيندا راڻا تو مان راج ٿيندا راڻا تو مان لک ٿيندا توتي چاچن جي ڪلهي توتي مامن جي ڪلهي او راڻا راڻا مور ڀلي ٿو ٽلي گجر جو مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي. واه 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 ماشاءالله ماشاءالله مور ٽلندا رهن اسان جي سنڌ جا جيڪي نوان گهوٽ ٿيا آهن انهن جي زندگي ۾ تمام گهڻيون خوشيون اچن يا جيڪي ٿيڻ وارا آهن انهن جي زندگي ۾ به بلڪل ڇو ته هاڻي شادين جي موسم آهي موسم آهي بلڪل هلو اسلام عليڪم ڪال ڊراپ ٿي وئي ڪا ڳالهه ڪونهي توهان وري ٽرائي ڪيو توهان جي ڪال لڳي ويندي هاڻي هتي به سهرا آهن ۽ مان چاهيان ٿي هڪڙو خوبصورت سهرو توهان کي ڏيکاريون به فوزيه سومري جي آواز ۾ ڪافي ساريون فرمائشون اچن پيون ته پوء انهن جو سهرو گڏجي ڏسون ٿا سا توهان سڀني جو نانء ڪيون ٿا. ڀليڪار ٿا چئون ناظرين اوهان کي دل جي گهراين سان پروگرام گيت خوشي جا جي اڱڻ تي اڄ به اسان توهان جي لاء تمام گهڻيون خوشيون کڻي آيا آهيون تمام سٺا سٺا سهرا کڻي آيا آهيون لوڪ گيت کڻي آيا آهيون لاڏا کڻي آيا آهيون اوهان کي ڏيکاريون پيا هتي به ٻڌرايون پيا لائيو توهان کي ۽ ڪالر کي شامل ٿا ڪيون ڏسو اسان سان گڏ ڪير آهي هلو اسلام عليڪم هلو جي ادا اسلام عليڪم ڪير پيا ڳالهايو ڪهڙي شهر کان ادي مان سيوهڻ مان پيو ڳالهايان انور علي قريشي. ادا ڀلي ڪار ٿا چئون توهان کي ڪيئن آهيو خوش آهيو ٺيڪ ٺاڪ. الحمدلله شڪر آ توهان جو پروگرام ڏسون پيا سٺو پيو لڳي. جي جي ڇا چوڻ چاهيندو ڪا فرمائش هجي. ادا سائين هڪ سهرو ٻڌائجو ننڍڙو بلاول آ منهنجو ان جي نالي سان. جي جي ٺيڪ آ جو وڏي مونکي به مهرباني قرب ٿورڙو اوهان جا. ٽڪڙو آهي سهرو ياد. ٻڌايو توهان ٻڌايو. ها ادا مهاڻا ٻيڙيء وارا لال تي ٿي وڃان لال تي ٿي وڃان او گهورون گهورڻ مان ٿي وڃان ادا مهاڻا ٻيڙيء وارا لال تي ٿي وڃان. ادا مهاڻا ٻيڙيء وارا لال تي ٿي وڃان. واه ادا واه واه ماشاءالله ماشاءالله. قرب اوهان جا تان پروگرام ۾ شامل ٿيو ۽ تمام سٺو تان اسان کي لوڪ گيت ٻڌايو اهو لوڪ گيت به تمام گهڻو سٺو آهي ان ڏينهن اسان وٽ ادڙيون آيون هيون انهن کان اسان لائيو ٻڌو هو ڏاڍو مزو پيو ڏي ۽ اهو تمام سٺو جڏهن اسان جيڪا هوندي آهي سک هوندي آهي اسان کڻي ويندا آهيون ڪنهن درگاهه تي ته پوء اهي سهرا چوندا ويندا آهيون لاڏا ڳائيندا ويندا آهيون اڇا ڏسو ته شادي جا جڏهن ڏينهن طئي ٿيندا آهن تڏهن کان وٺي اسان جي گهر ۾ سهرا هوندا آهن. هفتو پهريان 15 ڏينهن پهريان تياريون هلنديون آهن بلڪل. يا ڪنٽينيو ڪال ڪنداسين ڪالر کي شامل ٿا ڪيون هلو اسلام عليڪم. وعليڪم السلام. جي ڪير پيا ڳالهايو ڪهڙي شهر کان. غلام قادر. ڪهڙي شهر کان ڪال ڪئي آهي توهان. جي ها مان غلام قادر پيو ڳالهايان ملير ڪراچي کان. ڀلي ڪار ٿا چئون توهان کي ڪيئن آهيو خوش آهيو. واھ دعا الله جو شڪر آ. اڇا ڇا چوڻ چاهيندو پروگرام ڏسو پيا. جي ها پروگرام ڏسون پيا اسان کي ڪو سهرو سٺو ٻڌايو توهان. ٺيڪ آ سٺو سهرو ڳوليون ٿا ڪهڙو سٺو سهرو ادا ٻڌايو. جي اهو پنهنجو گهوٽ لا موڙ ٻڌا. ها اڳتي. جي اڳيان ته هاڻي اڳتي ادا وسري ويو. ياد ڪونهي. ٺيڪ آ تان سوچو سوچو تان سوچو تان کي تمام سٺو سهرو هتي اسان لائيو ٿا ٻڌرايون تان پريشان نه ٿيو. قرب اوهان جا تان ڪال ڪئي اسان کي. اڇا توهان سان ڳالهه هلي پئي ته ڏسو جڏهن اسان گهڻي ڪا شيء حد تائين ڏسندا آهيون يا ٻڌندا آهيون ته اسان بيزار ٿي ويندا آهيون پر هي سهرا لوڪ گيت اهڙا آهن جڏهن کان اسان جي نئون رنگ ۽ خوشي ٿي ٿئي خوشي محسوس ٿي ٿئي ۽ ان عڪس ۾ اسان پنهنجو پاڻ کي ڏسندا آهيون يعني ڪا گهوٽ جي ماء آهي يا گهوٽ جي ماسي آهي ته اسان وري اتي پنهنجو پاڻ کي ٿورو فخر محسوس ڪندا آهيون ته اسين گهوٽي ٿيون آهيون ائين به هوندو آهي ائين به هوندو آهي اڪثر توهان به شادين ۾ ويندا هوندو يا توهان جي پنهنجن فيملي ۾ ٿيندي هوندي شاديون وغيره ته اتي جڏهن ماڻهو ڪنواريتو هوندو آهي ته ٿورو معنيٰ لهرائيندو آهي ڏک ۾ هوندو آهي پر معنيٰ جڏهن گهوٽيتو هوندو آهي ته معنيٰ اکڙجي ويندو آهي. ڇو ته اسان جي ڪنوار به ته وڏي امپارٽنس رکي ٿي نه بلڪل بلڪل ۽ ان ڪنوار جي ڪري ئي ته گهوٽ آهي. گهوٽ آهي پر معنيٰ اسان جڏهن ڇوڪري ڏيندا آهيون ته ٿورو معنيٰ لهرائيندا آهيون نه نه لهرائيندا اسان کي لهرائڻ نه کپي بلڪل بلڪل ها باقي جڏهن وٺندا آهيون ته پوء ٿورا معنيٰ بهادر ٿي ويندا آهيون هوشيار ٿي ويندا آهيون ۽ رسمن تي به ٿوري معنيٰ چيچاٽ هوندي آهي اسان ڊاميننٽ ٿي ويندا آهيون ها بلڪل ٿورو هي هيئن ڪون ٿيندو هي هيئن ڪون ٿيندو پيار جا جهيڙا به هوندا آهن ها جهيڙا به هوندا آهن ۽ جهيڙا لمٽ جي هجڻ لمٽ جي اندر هجڻ کپن ۽ اتي ئي ختم ٿي وڃن بلڪل وڌيڪ انهن ۾ جيڪو آهي سو گهرائي نه وڃي گهرائي نه وڃي ڪالر کي شامل ٿا ڪيون هلو اسلام عليڪم. وعليڪم السلام. جي ڪير پيا ڳالهايو ڪهڙي شهر کان. عبدالوحيد ڳالهايان ٿو قبو سيد خان مان. ڀليڪار ٿا چئون توهان کي ڪيئن آهيو توهان خوش آهيو. الله جا ڪرم دعا آهن توهان جي توهان خوش آهيو. مان بلڪل ٺيڪ آهيان توهان جي سامهون آهيان ڇا چوڻ چاهيندو. الله جو احسان سان زبردست پروگرام توهان جو هلي پيو الله خير ڪري. تمام سٺو. الله سائين خير ڪندو انشاء الله نيڪ اميد آهن انهن مان. مهرباني. سهرا ڪيترا پسند آهن توهان کي ڏسو پيا سهرا. جي جي. ادا ڪڏهن ڀلا لائون ڏياريون اٿو؟ ڇا؟ جي آواز لائون ڪڏهن ڏياريون اٿو جيڪي ٽڪر هڻندا آهيون اسان گهوٽ ڪنوار کي؟ ها ها بلڪل بلڪل لون وارو جيڪو ٿيندو آهي. پوء اڇا خرچي گهڻي ڏيندا آهيو توهان؟ ملاپ وارو جي جي ها. هلو خرچي گهڻي ڏيندا آهيو ادا پوء؟ جي پوء خرچي پئسا ڏبا آهن نه پوء ڪيترا پئسا ڏيندا آهيو توهان؟ ها اهو ته پوء هاڻ ڊپينڊ انهي تي ڪري ٿو ڪوئي 500 تي ڪوئي 1000 5000 به ڏيندا آهن مٿي به ڏيندا آهن. توهان ڪيترا ڏيندا آهيو سچي سچي ٻڌايو. اسان 5000. واه واه ادا جي دل وڏي آهي ڏاڍي واه زبردست ادا بس اسان وٽ به شاديون ٿينديون توهان کي ٽڪرن جي لاء گهرائينداسين مهرباني 5000 کيسي ۾ کڻي بلڪل گهوٽيتن کي به ملن ڪنواريتن کي به ملن ٺٺ ٿي وڃن وڏا ٺٺ ٿي وڃن واه واه قرب اوهان جا توهان پروگرام ۾ شامل ٿيو ڏاڍو سٺو لڳو گهڙيون يادگار انسان جي زندگي جا ادا الائي ڇا چيو. نه ادا الائي ڇا چيو پر مان ادا کي سر اها سجيسٽ ڪندم ڪاٿي لائون ڏيڻ نه وڃي سگهي ته وري ايزي پئسا ڪري ڇڏيو ويندو. ايزي پئسا بلڪل اڄ ڪلهه ڏاڍو سهولت ٿي وئي آهي بلڪل اهي هڪڙيون خوشي جون جيڪي هونديون آهن سي ماڻهو ورهائيندو آهي خوشيون ۽ اهي پئسا جيڪي آهن اهي اچڻ وڃڻ جي شيء آهي پر جيڪا خوشين جي جيڪا محدود جيڪو وقت هوندو آهي وقت هوندو آهي ان ۾ ان وقت کي ماڻهو نڀائي وڃي سٺي طريقي سان. اڇا هاڻي ڇا ٿا ٻڌايو اسان کي. هاڻي به هڪڙو سٺو گيت آهي تمام گهڻو ۽ توهان مون سان هلڪي آواز ۾. اڇا سهرو ڀلا هڪڙو پلي ڪيون پوء توهان جو گيت ٻڌون. اڄ خوشي وارا دول تنهنجي اڱڻ تي واه واه زبردست اسان جي اڱڻ تي به وڄندا انشاء الله توهان جي اڱڻ تي الائي وڳا آهن الائي نه انشاء الله توهان جا وڄي ويا آهن توهان جا وڄي ويا آهن ڪڏهو ڪه وڄي ويا هاڻي وڄندا انشاء الله وري ٻيا به وري ظاهر آهي پنهنجا ڀاڀي ڏسندو پئي بهرحال ناظرين اچو هي سهرو گڏجي ڏسون. ڀليڪار ٿا چئون ناظرين اوهان کي پروگرام گيت خوشي جا اڱڻ تي ڪالر کي شامل ٿا ڪيون هلو اسلام عليڪم. وعليڪم السلام. جي ڪير پيا ڳالهايو ڪهڙي شهر کان؟ جي ڀيڻ مان نذير احمد خاصخيلي شهدادپور کان پيو ڳالهايان. ڀليڪار ٿا چئون توهان کي ڪيئن آهيو خوش آهيو ٺيڪ ٺاڪ. جي ڀيڻ خير لڳو پيا پيار. ادا پروگرام ڏسو پيا ڪيئن پيو لڳي. جي ڀيڻ پروگرام صفا ڀلو پيو لڳي. صفا ڀلو پيو لڳي توهان پاڻ صفا ڀلا آهيو نه انهي ڪري. مهرباني مهرباني. اڇا ڪهڙي ڳالهه ڀلي آ ادا پروگرام ۾ پروگرام ۾ ڳالهه ڪهڙي ڀلي آ توهان کي لڳي ٿي. ڀيڻ راڳ به مونکي ڀلا لڳندا ۽ ٻيو پروگرام به سٺو آ. ٺيڪ آ ٺيڪ آ مهرباني قرب اوهان جا توهان پروگرام ۾ شامل ٿيو ۽ اسان جا جيڪي ڪالر آهن اهي تمام سٺا آهن شهداد ڪوٽ کان احمد نواز لاشاري اسان کي ڏسن پيا ۽ پنهنجي پوري فيملي سان گڏ ڏسن پيا تمام گهڻو پروگرام کي پسند ڪن پيا اسان سڀني جي طرفان توهان کي کوڙ سارا سلام ۽ اسان جو جيڪو ڊائريڪٽر صاحب آهي جيڪو هاڻي سهرو پلي ٿيو اهو انهن کي ڏاڍو وڻندو آهي واه واه سو معنيٰ اڄ خوشي وارا ڌول منهنجي اڱڻ تي پيا وڄن هنن جي معنيٰ اڱڻ تي سدائين ڌول وڄندا رهيا آهن نه سهرن ۾ ان ڪري فرسٽ ڪلاس بهرحال ڪالر کي شامل ٿا ڪيون هلو اسلام عليڪم. وعليڪم السلام ڪير پيا ڳالهايو؟ ادي. ڪير پيا ڳالهايو ڪهڙي شهر کان؟ ادي مان ڊاڪٽر رسول بخش عامر محرابپور کان. جي جي اوهان کي ڀليڪار ٿا چئون ڪيئن آهيو توهان خوش آهيو؟ جي مبارڪباد ٿو ڏيان مرتضيٰ مجبور صاحب کي اڄ سالگرهه جي ان جي کي مبارڪ ڏجو باقي اڄ صبح وري توهان شعر ٻڌايو اهڙو ته اهي سيٽ ٿيل چينل به ڊهي ويا هاڻي ڳالهه ٻڌو ته جيڪو آ جذبن ۽ احساسن جي باري ۾ ڪلهه توهان جيڪو سوال پڇيو ان کان فنڪار کان توهان ان کي چيو ته جيڪڏهن خوشيء جي موقعي تي توهان غميء جو ڪو ڪلام چئو ٿا ته توهان تي ڪيفيت طاري ٿئي ٿي ته اهو خبر پئي ته اهو سوال صرف ۽ صرف سٺي شاعر جي ذهن ۾ اچي ٿو سگهي ۽ هي جذبن ۽ احساسن جي موضوع تي جيڪا توهان هلايو ٿا پيا مان وڌيڪ نه ٿو ڳالهائي سگهان منهنجي ننڍڙي ڀاء کي خوش ڪيو ٿورو ادا تي. ادي مسرا خوش آهين. مان بلڪل ٺيڪ آهيان توهان خوش آهيو ٺيڪ آهيو. ها ادي رڳو پاڻ. انهن مهمان کي به چانهه ڇو نه پيائي ڪنهن صبح وقت ڪلهه به نه جيڪو اچي مهمان ته چانهه ته پيائي ڪنهن رڳي سڪي ڪچائي ۽ نيرو وڳو پائي. ادا چانهه پئي اٿن هاڻي پاڻ نٿا پيئن نه. خدمت ڪبي آ مهمان چانهه پئي آ چانهه پئي آ ادا. چانهه پئي آهي ادا اسان وري پاپا انهي ڪري نه گهرايا اهي وري سڄي چانهه پي وڃن ها نه پوء اسان جا مهمان ڇا پيئن ها. ۽ انهن ئي شين تي ٻار وڙهندا آهن ته پاپا سڀ پيا اسان کي ٻي چانهيون پنج چانهيون ٻار پي ويندا آهن. بهرحال مهرباني قرب اوهان جو توهان پروگرام ۾ شامل ٿيو. اچا چانهه پاپن کائڻ جو به هڪڙو الڳ رنگ آهي. الڳ انداز آهي نه ۽ مرڪ ان پاپن جي بهاني ماڻهو پنج ڇهه چانهيون پي ٿو وڃي. هاڻي هڪڙا ٻار ائين ته هاڻي ٻار اٺ اٺ ڏهه ڏهه پاپا رکن ٿا ۽ اٺ ڏهه ڏهه پاپا ته اهي هاڻي ماء ته ٺاهي ٿي گهر ۾ چانهه ماء ٺاهي ٿي مخصوص ٻارن جي لاء هاڻي هڪڙو اهڙو ٻار آهي جيڪو ڏهه پاپا کائي ٿو وڃي ڏهه پاپا کائي ٿو ايڏي هن کي بک هوندي آهي ڏهه پاپا کائي ٿو وڃي چئن ڪوپن سان پوء هاڻي سڀني چانهه اها پاپن جي بهاني پي ٿو وڃي پاڻ ائين به نه هجي پوء ٻار اهو وري مار به جهلي ٿو صبح سان. اچا معنيٰ هاڻي ان ڪري اسان توهان کي پاپو ڪونه ڏنو. ته پاپو نه ڏنو ته پاپو وڌ ۾ وڌ هڪڙو هجڻ کپي چانهه سان اهو وڌيڪ ڪافي هوندو آهي. ٺيڪ آهي هڪڙو پاپو توهان کي ٺارايون ٿا اسان ڊائريڪٽر صاحب کي چئون ٿا ته جيئن هو سيرن ۾ ديڳيون لاهيندو هيو هتي پر توهان کي هاڻي پاپا گهرائي ڏي. سالگرهه آهي اها پاپي تي ته نه ٿيندي نه پاپو اسان نه کائينداسين اسان ڪيڪ کائينداسين. جيڪو اسان توهان وٺي آيا آهيو نه ڪيڪ؟ بلڪل وٺي به آيا آهيون پر اسان ٻيو به کائينداسين. ٻيو به کائيندو آهي بلڪل بلڪل اسان جي ڊائريڪٽر صاحب کان هر محفل جيڪا آهي سو هر اڌوري هوندي آهي ان ڪري اسان هر محفل ۾ ان جو انتظار ڪندا آهيون ۽ تمام سٺي طريقي سان ايندا به آهن ۽ ان محفل کي هينڊل به ڪندا آهن. ڪالر به شامل ٿا ڪيون. هلو السلام عليڪم. هلو السلام عليڪم. هلو هلو السلام عليڪم ڪير پيا ڳالهايو؟ وعليڪم السلام ڀيڻ. هلو جي جي ڪير پيا ڳالهايو ڪهڙي شهر کان؟ مان پنواڪل کان پيو ڳالهايان روشن لال. ڀلي ڪار ٿا چئون توهان کي ڪيئن آهيو خوش آهيو؟ خوش خير ته به ٺيڪ آ. جي جي بلڪل توهان جي سامهون آهيان ڇا چوڻ اسان کي چاهيندو؟ هڪڙو گيت ٻڌايو جي جي زرينا جي آواز ۾. جي جي وڏي مهرباني وڏي مهرباني توهان جي ۽ اسان ڪوشش ڪنداسين وقت ٿورو گهٽ آهي سهرو ٿورو هلي ويو آهي هڪڙو به ۽ وري نيڪسٽ جيڪو ويڪ آهي ان ۾ توهان جي فرمائش اسان ضرور پوري ڪنداسين ۽ اسان مان اهو چوندس استاد بخاري جو جيڪو شعر آهي مان ان اسان جي ڊائريڪٽر صاحب لاء پڙهندس ته هر محفل ۾ اسان کي انهن جي ائين ئي ڪمي محسوس ٿيندي آهي ته ميري دل وچ تيڏي تانگهه ايوين جيوين رحل وچ قرآن هووي ميري من وچ تيڏي سوچ ايوين جيوين ساگر وچ طوفان هووي دل جاني ۾ ڪو جڳ لڳدا اي ڄڻ محشر دا ميدان هووي دل لڇدي اي استاد بخاري جڏهن تيڏي آوڻ دا اعلان هووي ته جڏهن ڪو خاص ماڻهو اسان جي محفل ۾ شريڪ ٿيندو آهي جڏهن ان جو کوڙ سارو انتظار ڪري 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 پوء جڏهن اسان ان کي ڏسندا آهيون ته هڪڙي معنيٰ اسان جو جان پيدا ٿي ويندي آهي ته ڀئي هاڻي هي ماڻهو اچي ويو هاڻي اسان جو ڪم صفا صحيح ٿيندو سو ان ڪري جڏهن مان پروگرام ۾ هتي ويندي آهيان ته پهريان مون کي اهو کٽڪو هوندو آهي الائي اسان جو ڊائريڪٽر صاحب ڪٿي ڪم کان نڪري ته ڪونه ويو آهي پر جڏهن مان اچڻ ساڻ ان کي ڏسندي آهيان مان چوندي آهيان نه هاڻي دل جاء آهي هاڻي پروگرام سٺو ٿيندو صحيح ٿيندو ڇو جو گائيڊ لائين ڏيڻ وارو هڪڙو انسان اهڙو سٺو سوچ رکندڙ هجي جو اڳيون ماڻهو آٽوميٽڪ مطمئن ٿي وڃي. ان کان اها سٺي پرفارمنس ٿي وڃي. بلڪل توهان اسان جي پروگرام ۾ آيو ڪيئن لڳو توهان کي ڪيتري خوشي محسوس ٿي؟ پروگرام مون کي تمام سٺو لڳو حد کان وڌيڪ خوشي ٿي خاص ڪري جيڪو توهان اسان جي ڳالهائڻ جي پٺيان جيڪو ڪيو ڏيندا پيا اچو ان کي فالو ڪندا پيا اچو اها وڏي ڳالهه هوندي آهي هڪڙيون هوسٽ اهڙيون هونديون آهن جيڪي چپ ڪري ويهي رهنديون آهن ڀئي چپ ناهي ڪرڻي ٺيڪ آهي جيڪو ڳالهائي ٿو ان کي توهان فالو ڪري ان کي توهان پروموٽ ڪندا وڃو ته ان جي وڌيڪ دل چئي ڳالهائڻ جي لاء ۽ اسان ڳالهايون ٿا توهان ٻڌو ٿا ۽ ڪجهه هوسٽ اهڙا هوندا آهن جيڪي وچ ۾ ٽڪو ڏيندا آهن وچ ۾ ٽڪو ڳالهائڻ جو موقعو نه ڏيندا آهن توهان ۾ اها وڏي ڪوالٽي آهي ته جيڪو ڳالهائي ٿو ان کي توهان سنجيدگي سان ٻڌو ٿا ان جي ڪري ٻڌڻ به گهرجي. بلڪل. پروگرام ۾ توهان اسان کي آخر ۾ ڇا ٿا ٻڌايو؟ ها آخر ۾ توهان کي هڪڙو سٺو گيت ٻڌائيندم آهي لوڪ گيت ٽائپ لوٽو مون کي آڻي لوٽو مون کي آڻي ڏي پر هاڻي فرمائش ته توهان اوچتو ڪئي پر هاڻي خاص فرمائش ته آهي بلڪل مان ان کي مڃان ٿو توهان هلڪي آواز ۾ جيڪڏهن مون سان گڏ چورائيندو مون کي سٺو لڳندو سر مليو ته ٺيڪ آهي نه ته چپ ڪري ويهجو ٺيڪ آ ٺيڪ آ مان ان ئي مائيڪ تي ڳايان ٿي اوڪي ڇو ته مرد جو سر پنهنجو هوندو آ ۽ ليڊيز جو ٿورو ليڊيز جو سر وري ٿورو پنهنجو ان جي ڪري بلڪل thank you thank you لوٽو مون کي آڻي ڏي منهنجو مون کي آڻي ڏي اولڻ گهولڻ وڃائي ساهه صدقو ڪيائين منهنجي کير پيئڻ جو لوٽو آيو آيو موڳ ملڻ جو آ لوٽو مون کي آڻي ڏي منهنجو مون کي آڻي ڏي اولڻ گهولڻ وڃائي ساهه صدقو ڪيائين منهنجي کير پيئڻ جو لوٽو آيو آيو مب ملڻ جو آ. سونيء صندوليء ويهڙي سونيء صندوليء ويهڙي سونيء صندوليء ويهڙي سونيء صندوليء ويهڙي ڏندڻ ڄائي ته گلاب جوڙي لوٽو ڏندڻ ڄائي ته گلاب جوڙي لوٽو لوٽو مون کي آڻي ڏي منهنجو مون کي آڻي ڏي اولڻ گهولڻ وڃائي ساهه صدقو ڪيائين منهنجي کير پيئڻ جو لوٽو آيو آيو مب ملڻ جو آ. واهه مرڪا واهه تمام سريلا آهيو ريئلي توهان ۽ سر کي توهان جنهن انداز سان ملايو خوشي ٿي thank you thank you واهه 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 ماشاءالله ماشاءالله تمام گهڻو سٺو لڳو اسان کي ۽ ڏاڍي خوشي محسوس ٿي اڄ توهان اسان وٽ آيو ۽ صبح صبح جو جيڪو مهمان هوندا آهن ۽ ايڏا سٺا هوندا آهن ته پوء اڃا دل وڌيڪ خوش ٿي ويندي آهي. قرب اوهان جا قرب اوهان جا توهان جي هوسٽنگ وغيره انداز تمام نرالو آهي. مهرباني مهرباني جي ناظرين پروگرام جو ٽائيم پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي ايندڙ هفتي وري توهان جي سامهون هونداسين same time same channel ۽ same programme ۾ بلڪل توهان جي حاضر تمام گهڻا سٺا خوشي وارا گيت کڻي اينداسين اڳيان ۽ ويندي ويندي تمام هڪڙو سٺو سهرو آهي جمالو آهي بلڪل اسان جي سنڌ جو جيڪو جمالو اسان جي مهراڻ ٽي وي جو جمالو توهان سڀني جي نانء ڪيون ٿا اهو توهان ڏسو انجواء ڪيو پنهنجي دعائن ۾ اسان کي ياد رکو سنڌ سلامت ساٿ سلامت الله نگهبان.